خاران ءَ سی پیک روڈ ءِ سرا بٹ لیویز چیک پوسٹ ءِ سرا سلاہ بندیں مردمانی ارش۔ ارش ءِ سبب ءَ ڈیوٹی دیوکیں لیویز کارندہ بیران، یکے ٹپی۔ لاش ءُ ٹپی ڈویژنل ہیڈ کوارٹر شیخ زید ہسپتال خاران ءَ سر کنگ بوتگ۔ اژدری کاروائی ءَ پد لاش کہول ءِ مردمانی دستا دیگ بوتگ۔ مزن وزیر شہباز شریف ءَ گوں پاکستان پیپلز پارٹی ءِ شریک چیئرمین آصف علی زرداری ءَ گوں ٹیلی فونک رابطہ۔ دوہیں راہشوناں ملک ءِ استیں سیاسی جاورانی سرا گپ ءُ تران کتگ۔ دوہیں راہشوناں پی ٹی آئی ءِ پلہ مرزیں سروزیر پرویز الہی ایوان ءَ اعتماد ءِ ووٹ گرگ ءِ سرا عزم درشان کتگ۔ پی ٹی آئی ءِ 123 باسکاں پنچ شنبے ءِ روچا قومی اسمبلی اسپیکر راجہ پرویز اشرف ءِ دیما پیش بوگ ءِ فیصلہ کتگ۔ پی ٹی آئی ءِ باسک قومی اسمبلی اسپیکر ءِ دیما دستکش بوگ ءِ تصدیق ءَ کناں۔ بنشون ءِ ردا پی ٹی آئی ءِ باسک 22 دسمبر ءَ کے پی کے ہاؤس اسلام آباد ءَ مچ بنت۔ پنجاب ءِ سروزیر چوہدری پرویز الہی ایوان ءَ اعتماد ءِ ووٹ زورگ ءِ واستہ بازیں چیلنج ءِ دیمپان۔ چوہدری پرویز الہی ءَ اعتماد ءِ واستہ 186 ووٹ درکار انت۔ پنجاب اسمبلی ءِ باسکانی کچ 371 انت، اشانی تہا تحریک انصاف ءِ 180 باسک ہوار انت۔ تحریک انصاف ءَ مسلم لیگ کاف ءِ 10 باسکانی ہم پلہ مرزی گون انت۔ پنجاب ءَ اتحادی سرکار ءَ 190 باسکانی پلہ مرزی گون انت۔ پنجاب ءَ اپوزیشن اتحاد ءِ گورا 180 باسک موجود انت۔ دیمپانی بنجاہی وزیر خواجہ آصف ءَ گوشتگ کہ عمران خان ءَ سرکار چلائینت کت نہ کتگ، ایشی تہا جنرل باجوہ ءِ چے قصور؟ جنرل باجوہ ءَ عمران خان ہمک گام ءَ کمک داتگ۔ ہما کس ءَ عمران خان ءِ سرا احسان کتگ، عمران خان آئی ءَ زاہ ءُ بد کنت۔ عمران خان ءَ گوستگیں 4 سال ءَ ہما تباہی آورتگ، ما آئی ءَ شر کنگ ءِ کوشش کنگ ءَ ایں۔ الیکشن کمیشن ءِ پی ٹی آئی ءِ درملکی فنڈنگ کیس ءِ گوشدارگ ءِ نیام ءَ فیصلہ محفوظ۔ چیف الیکشن کمشنر سلطان سکندر راجہ ءِ سروکی ءَ سئے باسکی بینچ ءَ درملکی فنڈنگ کیس گوشداشتگ۔ کیس گوشدارگ ءِ نیام ءَ پی ٹی آئی ءِ وکیل انور منصور الیکشن کمیشن ءِ دیما پیش بوتگ۔ انور منصور ءَ گوشتگ کہ فیئر ٹرائل کنگ بہ بیت، دفاع مئے حق انت، نوٹس ءَ پد فیئر ٹرائل کنگ بہ بیت۔ بیلی ءَ سلنڈر تراک ءَ 11 ٹپی کراچی ءِ سول اسپتال ءَ بیران بوتگ۔ بیران بوتگیں مردمانی کچ 13 ءَ سر۔ 12 ٹپیانی علاج سول اسپتال کراچی ءِ برنز وارڈ ءَ برجاہ انت۔ تراک گوستگیں روچ ءَ بیلی ءِ منی بس اسٹاپ ءَ بوتگ۔ خضدار ءِ عمر فاروق چوک ءَ ترندیں تراک، تراک ءِ آسرا 13 مردم ٹپی، دو ٹپیانی جاور نگیگ۔ پولیس ءِ ردا ڈبل روڈ ءِ سرا گوں تراکناکیں مواد ءَ ترندیں تراکے بوتگ، ٹپی ٹیچنگ اسپتال خضدار ءَ برگ بوتگ۔ ویل ءَ پد پولیس ءُ قانون برجاہ داروکیں ادارہاں دمگ انگیر کتگ۔ بلوچستان ءِ سروزیر میر عبدالقدوس بزنجو ءَ خضدار ویل ایر جتگ ءُ گوشتگ کہ بے گناہیں مردمانی نشانگ جوڑ کنوک ملک ءُ راج ءِ دژمن انت۔ ہچ مذہب ءُ چاگرد ناحق ءَ ہون ریچی ءِ اجازت نہ دنت۔ بلوچستان ءِ سروزیر ءَ خضدار ءِ اسپتال ءَ ایمرجنسی جنگ ءُ ٹپیاں جوانیں علاج ءِ آسراتی دیگ ءِ کڈنی داتگ۔ تہی کارانی بنجاہی وزیر رانا ثناء اللہ ءَ گوشتگ کہ اسمبلیانی پروشگ ءِ چیلنج انگت ءَ برقرار انت۔ ما اے زانگ لوٹیں کہ پنجاب ءِ سروزیر ءَ ایوان ءِ اعتماد حاصل انت یا نہ۔ اگاں ہما عدم اعتماد جم مہ کتیں، گڑا مارا باندا ہمے جست کنگ بوتگ ات کہ شما آئینی راہ پرچہ اختیار نہ کتگ۔ تہی کارانی وزیر بلاول بھٹو زرداری ءَ گوشتگ کہ ہندوستانی مزن وزیر نریندر مودی ءِ بابت ءَ بیان دیگ ءِ سرا بی جے پی ءَ منی سر ءِ نہاد 2 کروڑ کلدار بستگ۔ نریندر مودی ءَ گجرات ءِ قصاب من نہ گوشتگ۔ اے ہما لبز انت کہ 2002 ءَ گجرات ءَ مسلمانانی کوش ءَ پد مودی ءِ واستہ کارمرز بوگ ءَ انت۔ منصوبہ بندی ءِ وزیر احسن اقبال ءَ گوشتگ کہ آمدنی ءِ گیش کنگ ءِ واستہ درستیں کار کنگی انت۔ گوستگیں سرکار ءِ ردیں پالیسیانی سبب ءَ ہچ کس ملک ءَ سرمایہ کاری کنگ ءِ واستہ تیار نہ انت۔ نواز شریف ءِ دور ءَ ملک ءَ مزنیں کساسے ءَ سرمایہ کاری بوتگ۔ ٹی آئی ءِ راہشون فواد چوہدری ءَ گوشتگ کہ پرویز الہی ءِ سرا اسٹیبلشمنٹ ءِ دباؤ بیت، آ اوپار کت نہ کنت۔ گوں پرویز الہی ءَ سیادی جوان انت، بلے آ عمران خان نہ انت۔ اگاں داں جمعہ ءِ روچ ءَ پرویز الہی اسمبلی ءَ نہ پروشیت، ما حکمت عملی ءَ گیشینیں۔ مسلم لیگ نون ءِ راہشون طلال چوہدری ءَ گوشتگ کہ عمران خان اسمبلی پروشگ نہ لوٹیت، آئی ءِ نااہلی گندگ بوہگ ءَ انت۔ عمران خان بیہار دیگ ءُ ایوک ءَ وتی ذاتی کیسانی سرا گپ ءُ تران کنگ لوٹیت۔ شہباز شریف ملک ءِ معیشت ءَ دیما برگ ءِ واستہ جہد کنگ ءَ انت۔ پاکستان تحریک انصاف ءِ راہشون حماد اظہر ءَ گوشتگ کہ تحریک انصاف ءِ گوں باجوہ ءَ تجربہ شر نہ بوتگ۔ کاف لیگ ءِ گوں جنرل باجوہ ءَ وتی تجربہ بوت کنت۔ اے سرکار ءَ گوستگیں 8 ماہ ہرچی کتگ، آ ایوک ءَ این آر او 2 انت۔ پی ڈی ایم ءَ ہواریں 13 گل گچینکاریاں تچگ لوٹاں۔ ورلڈ بینک ءَ پاکستان ءِ واستہ 1 ارب 69 کروڑ 20 لکھ ڈالر ءِ فنانسنگ ءِ منظوری داتگ۔ پاکستان ءِ مالی کمک ءِ واستہ منظوری ورلڈ بینک ءِ ایگزیکٹو ڈائریکٹر ءَ برجم بوتگیں دیوان ءَ داتگ کہ ورلڈ بینک ءِ نیمگ ءَ شنگ کتگیں جارانک ءَ گوشگ بوتگ کہ زر سندھ ءِ ہار ءَ سرمندیں مردمانی واستہ ہرچ کنگ بنت۔ اتکل ءِ یونین کونسل شیہا سہرک ءِ نادراہی ءِ شنگ بوگ ءِ سبب ءَ چار چک بیران، بازیں چکے اثرمند انت۔ بیران بوتگیں چکانی عمر 8 ءَ بگر داں 10 سال ءِ نیام ءَ انت۔ سہرک ءِ نادراہی ءِ گرودار کنگ ءِ واستہ محکمہ جان سلامتی ءِ ٹیم اثرمندیں دمگ ءَ کار کنگ ءَ انت۔ سوراب ءَ گوستگیں چیزے سالانی نیام ءَ درچک بے کساس ءَ گڈگ بوگ ءَ انت، چرشی سبب ءَ سوراب شہر ءُ آئی ءِ کشگوری دمگانی براہداری ہلاس بوان انت۔ جنگل ءُ درچکانی گڈگ ءِ ہلاف ءَ سیالداریں محکمہ ءَ ہوار سرکار ءُ انتظامیہ ہم گامگیج زورگ ءَ نہ انت۔ صحبت پور ءَ ہستیں ہورانی سبب ءَ گوٹ بشیر خان کھوسہ ہار ءَ سرجم ءَ تباہ کتگ۔ دمگ ءِ کچہ ءِ درستیں لوگ کپتگ انت۔ ہار ءَ اثرمندیں درستیں مردم ڈن ءِ سر ءَ کپتگ ءُ بے وسی ءِ زند گوازینگ ءَ لاچار انت۔ سرکار ءُ ادارہانی نیمگ ءَ آیاں ہچ وڑیں کمک رسگ ءَ نہ انت۔ شہداد کوٹ ءِ دمگ محمد مراد مگسی ءِ لنک روڈ استیں ہور ءُ ہارانی سبب ءَ سرجم ءَ پرشت ءُ پروش انت۔ دگ ءِ پرشت ءُ پروش بوگ ءَ بازیں پل ءَ ہم تاوان رستگ۔ پل ءِ پروشگ ءِ سبب ءَ کجام وہدے ءَ ہم مزنیں ویلے پیش اتک کنت۔ حیدرآباد ءَ گران نہادی اوشتگ ءِ نام ءَ نہ زانت۔ ہمک وردنی چیزانی نہاد ہمک ہفتگ ءِ سرا برز روان انت۔ سیرے پیماز 240 کلدار ءَ سیرے بہا بوگ ءَ انت۔ شہر ءِ انتظامیہ وردنی چیزانی نہادانی گرودار کنگ ءَ ہم بے سوب۔